اے لالا، اے، اے بھائی جان، اے۔ تو سیکل روڈ ءِ سرا اوشتارینتا۔ تو نزانے اے روڈ ءَ ایم پی اے گوزاں، وزیر گوزاں، سیاستدان گوزاں، مزنیں مردم ہوں گوزاں، تو روڈ ءِ سرا کہ اوشتارینتا سیکل ءَ را؟ اے فکر مکن، منا اے چیز معلوم ایں، من لاک کتا ہمے وجہ۔ اے وڑ نہ گوشگا اوں۔ سیکل ءَ دور کن داچیں۔ ہاں، دور کناں، انچو بگاش نا۔ منی کا تو دماغ ءَ سیٹ نہ ئے۔ جانو۔ ہاں۔ آ کوہ گندے؟ ہاؤ۔ اے کوہ نئیں، تو انو وتی نام ءَ گرے نا، اے پدا تئی دوست نام ءَ گی۔ ما وتی نام ءَ گراں، پدا تئی نام ءَ گی، ہو؟ صحیح۔ شفیع محمد۔ حالیا۔ نو تو وتی نام ءَ بگر، بچہ من نام ءَ گی، اگاں ترا من دوست بی، من نام ءَ گی۔ عالیہ، ہارون نعیم، بوری، زلپی، شیدا، گاما، بشیرا۔ ہے، چہ مردم نام گپتگ، چہ دوست نام است، یکو منا۔ من نبرم وت چہ بلائی تو۔ اے۔ اے سلام گلیں چاروکاں، ہر جاگہ وش سلامت بات ئے۔ سنگتاں، اے جاگہ پلاٹ بوگاں، اے دادشاہ اسکیم تربتیں۔ اے ٹرمینل ءَ گوزے، انچو چڑھائی ءَ ایر کپے، اے پنسنی والا روڈ بالکل فرنٹ آیاں۔ اور ادا یک پلاٹی قیمت 3 لاکھ و 50 ایں اور 300 گزاں۔ ادا آپ ہوں درتکا سے سرا چاتے گا۔ آپ ہوں زبردست سک وشیں۔ اور کتونی والا اے آپ واٹر سپلائی ہے، نہیں کتا واٹر سپلائی ہے ادا اے پلاٹانی۔ اور پلاٹی 3 لاکھ و 50، شما کسی اگر زورے، اللہ من گوما رابطہ بکنے اور جاگہ بھی مشور پیش دارے۔ اے حقیقت راست کرے تنیا، یقین کر زندے امجا، یقین کر دوست بے پرواہ، عجب دنیا فانی دا۔ حالاں بدے شفیع محمد، تو پریشان ئے؟ من پریشان آں یار، زندگی چار روچ ہے کہ من ہفتگی پیکج جتا۔ چار روچ ہے، وقت لے کر کہ ہفتگے تو چلے۔ ہفتگے من نہ چلاں۔ کونیا؟ بارڈر بند ہے، من کجا چلاں؟ من زاناں من شدے کشی۔ یار بارڈر بند ہے، بے روزگاری ہے، قوم پریشان ہے۔ بچا انو ادا اے تندور والا ہوں بارڈر سر آیا۔ اور چاہ والا ہوں بارڈر سر آیا۔ اور بازار کٹگ والا، ہرچ کاروباری بھی درو بارڈر وابستہ۔ بارڈر کا بند بھی درو بے روزگار با۔ انو بچے چچو، انو ہمیں اگر ڈرائیور ہیں نا، شتا گاڑی ہے برتگی، اشیا ہوں یک بتائی گپتا، کلینڈر ہوں یا بتائی گپتا، اے درو روزگار بتگا نا۔ رونقی بوتا۔ او۔ وشپ محمد، تئی گپ و سک وش اتاں۔ نو ترا یکے شہماتے بجاں، تو معافی کنے؟ واج سوالی معاف کنوک اللہ ایں، بلے ما ہمود رسینانے۔ تو دنا گستاکی کنے جنے؟ انہ ما منچو مارا جو گپے آئے تو۔ انہ بجنے نا۔ انہ ما چے گپے آئے تو۔ ہاں، چے گپے آئے۔ ما نشتے ہیں، ڈسکسی ہم بارڈر ہے۔ با تور تو مدام چو شغل تو کا پغل مان کنے۔ گپ نہ زانے مکہ مطلب اشتا آموش شہمات بدے اچھی بجا۔